Salam alaikum, صباح الخير. Inch'Allah راكم لاباس. J'espère que vous allez bien. La préparation تاعكم راهي يمشي في ظروف جيدة إن شاء الله. Aujourd'hui اليوم حبيت ندير لكم une leçon très importante. درس مهم بزاف تلاميذ اتصلوا بيا حابين يفهموا هذا الدرس. اليوم حبيت ندير لكم هذا الدرس اللي هو la voix passive et la voix active. دونك الدرس هذا راح نجزئوه إلى 3 أجزاء. الجزء الأول نخدمو فيه لي طون سامبل، الجزء الثاني نخدمو فيه لي طون كومبوزي، والجزء الثالث إن شاء الله بإذن الله نخدمو فيه كيلكو كا سبيسيو، بعض الحالات الخاصة. اوكي الوغ باردون، نبداو على بركة الله. بون لا فيديو نتاعنا تكون مش طويلة بزاف، نحاول برك ندير تذكير لبعض الطلبة اللي راه عندهم مشكل في هذا الدرس. Alors, je vais prendre comme un exemple. نبداو بمثال بسيط اللي من خلاله نفهموا منه هذا الدرس. Alors, Ahmed répare le vélo. Ahmed répare le vélo. هذا c'est un exemple مثال بسيط جدا اللي من خلاله باش pour faciliter la tâche de la compréhension، باش فهمكم مليح نعتمدوا على مثال بسيط مفهوم. Maintenant je vais souligner les éléments de la phrase. نسطروا على العناصر تاع الجملة. عندي أحمد c'est le sujet, répare c'est le verbe, le vélo c'est le complément d'objet direct. C'est le complément d'objet direct. Alors attention, seules les phrases actives avec un complément d'objet direct peuvent être transformées en phrases passives. الجمل اللي فيها un complément d'objet direct هي الجمل اللي نقدروا نحولوها la forme passive. مفهوم؟ Très bien. Alors, عندي هذه c'est une phrase active. Pourquoi؟ علاش هنا الجملة تاعنا على forme active؟ علاه؟ لأن أحمد celui qui fait l'action. أحمد هو الذي قام بالفعل. مفهوم؟ Alors, حنا دركا باش نديرو la transformation la voix active à la voix passive عندي بعض التحويلات. اوكي؟ Alors هنا الكومبليمون دوبجي ديريكت نتاعي هنايا اللي هو لو فيلو واش يولي ان سوجي باسيف. نبداو به لو، نكتبوها لو فيلو. تري بيان. الوغ لو فيرب يهبط هنا، خلو له بلاصتو هنا يبقى كيما راه. احمد اللي هو السوجي نتاعي في لا فوا في لا فورم اكتيف شولي لي je vais mettre le complément d'agent. donc راح نحط le complément d'agent. هاوليك نبداو par نديرو par ونجيب le complément d'agent par احمد اللي هو هذا السوجي تاعي في لا فورم اكتيف. فهم؟ très bien. maintenant راح نخدمو le verbe. قبل ما نخدمو le verbe هنا اعزائي je le mets هنا عندي l'auxiliaire être. l'auxiliaire être je le mets à côté، نحطو à côté باسكو راح نخدمو حنايا بالفعل المساعد être، ماناش راح نخدمو نهائيا بالauxiliaire avoir. l'auxiliaire avoir ما يكزيستيش في لا فورم باسيف. فهم؟ l'auxiliaire être je le mets à côté، راه يستنى. هذا راه يستنى. واش يستنى؟ صح، حنا نروحو نشوفو لو فيرب تاعنا في لا فورم باسيف. باردون في لا فورم actif. عندي le verbe répare c'est le verbe réparer هو الفعل réparer. c'est un verbe de premier groupe. وراه مصرف وين زعما راه مصرف فيه هنا راه مصرف في le présent de l'indicatif. هنا عندي le verbe répare، le verbe réparer conjugué
au présent de l'indicatif. Donc أنا هنا le verbe être راح يمشي. وين يجي؟ يجينا هنايا. كيفاش يجي؟ راح يجيني le verbe être في نفس الزمن اللي راه مصرف فيه الفعل نتاعي في لا فورم اكتيف. دونك انايا راح نجيب لو فيرب اتر في لو بريزون. بوركوا؟ باسكو عندي لو فيرب هنا في لا فورم اكتيف جاني في لو بريزون دو لانديكاتيف. فهم؟ دونك لو فيلو في راسي انا باش نعوضها بإل. شو لي؟ جو سوي، tu es et le elle est. Donc نجيب لو فيرب être au présent de l'indicatif. ندير اي. Très bien. شو لا؟ le vélo est. هنا عندي le verbe هذا c'est un verbe du premier groupe في علم المجموعة الأولى. هنا الفعل نتاعي راح نجيب le participe passé. le participe passé تاع المجموعة فعل المجموعة الأولى ER شو لي est. هذا le participe passé تاعها. واش نجيب؟ نجيب le verbe تاعي غي با نجيب le participe passé. واش ولا عندي؟ ولات عندي une phrase à la forme passive. Une phrase à la forme passive. Donc, هنا واش ولا عندي sujet passif. sujet passif اللي كان هنا le complément d'objet direct ولا sujet passif. هنا السوجي ما يديرش الفعل. نو. هنا السوجي اللي هو لو فيلو ما يديرش الفعل. هنا السوجي subit l'action. هنايا السوجي subit l'action. هنا السوجي يتعرض أو يسقط عنه الفعل. مفهوم؟ ألوغ بون نعاود ندير لكم شرح بسيط. à la forme active هذه une phrase à la forme active. أحمد répare le vélo. donc أنا هنا le passage من la forme active à la forme passive عندي des transformations. parmi les transformations هذه عندي le complément d'objet direct يولي sujet passif. وعندي السوجي اللي هو في لا فورم اكتيف نتاعي يولي ان كومبليمون داجون. فهم؟ كومبليمون داجون. لو فيرب واش يولينا هنا؟ دائما نستعينوا بلوكسيليير اتر كما فهمتكم. لوكسيليير اتر ما نجيبوش هكذا في اي زمن اللي نحوس عليه ولا اللي تنفع لي فيه. نو، راح نشوف لو فيرب تاعي في لا فورم اكتيف وين زعما راه نصرف فيه. هنا عندي الفعل ريبار مصرف في لو بريزون دو لانديكاتيف. دونك انا لو فيرب اتر راح نجيبو في لو بريزون دو لانديكاتيف. راني حطيته اي لو فيلو اي ريباري بار احمد. لو فيلو هنايا اللي كانت عندي في لا فورم اكتيف كان هو لو كومبليمون دوبجي ديريكت. واش ولا انا سوجي باسيف. معناها ولا لي فاعل يسقط عنه الفعل. مادامنا في لا فورم باسيف، مادام عندي اون فراز في لا فورم باسيف اوتوماتيكمون راح يعود عندي فيرب با باسيف. فيرب باسيف. احمد اللي كان السوجي اللي كان هو الذي قام بالفعل في لا فورم اكتيف هنا ولا لي كومبليمون داجون. تري بيان. الوغ الشيما تاعي هاي وراها. تبع معايا تشوف sujet verbe complément d'objet direct. complément d'objet direct يولي لي sujet passif. le verbe يبقى هو والsujet يولي لي complément d'agent. complément d'agent. très bien. هنا le verbe دائما قبل الفعل راح نجيب l'auxiliaire être. راح نجيبه في الزمن اللي راه مصرف فيه الفعل في لا فورم اكتيف. Le verbe تاعي نهبطو le participe passé. Très bien. On passe. وين نروحو دوك؟ راح نشوفو les temps simples. les temps simples. عندي le présent. عندي l'imparfait. le futur. وعندي le
passé simple. Très bien. نخدموا نفس الخدمة مع الأزمنة هذو البسيطة. فهم؟ ما ننساوش حنا l'auxiliaire être je le mets à côté. أو هنا يستنى. مفهوم؟ تبع معايا تشوف. Le présent. هنايا نديرو le verbe اللي كان في la forme active نجيبوه في le présent. C'est bon هنا خدمناه نجيبوه في l'imparfait. وش يولي؟ réparer AIT. نجيبو دوك le verbe اللي راه في la forme active نجيبوه في الفيتور. شو يولي؟ réparera. نزيدو نجيبو le verbe réparer اللي راه في la forme active نجيبوه في le passé simple. شو يولي؟ réparera. très bien. نفرضوا هذو الأفعال راهم في la forme active. donc je vais les transformer à la forme passive. راح نبدلوهم la forme passive. واش تولي؟ le vélo. attends. le vélo. واش تولي لي هنا في la voie passive؟ واش تولي؟ شوف تولي le نبداو بالimparfait parce que le présent déjà شفناه. le vélo. شنو نجيبو هنا؟ نجيبو le verbe être l'auxiliaire être في الزمن اللي راه مصرف فيه الفعل في la forme active. هنا راه في l'imparfait نجيب l'auxiliaire être في l'imparfait. واش يولي؟ était. نجيب لو بارتيسيب باسي تاع الفعل نتاعي. نجيب لو بارتيسيب باسي تاع الفعل نتاعي. واش يولي؟ réparer. très bien. دروكا عندي انايا لو verbe réparer في الفيتور. donc شو يولي؟ le vélo نجيبو l'auxiliaire être. وين نجيبوه؟ على حسب الزمن اللي راه مصرف فيه الفعل في la forme active. شو يولي؟ le vélo sera réparé. c'est très facile. réparer le participe passé par Ahmed. le passé simple نكتبو le vélo نجيبو l'auxiliaire être أعزائي. وين نجيبوه في le passé simple parce que le verbe هنا راه مصرف في le passé simple. le verbe être هذا راه يستنى في الزمن. يشوف الزمن اللي راه مصرف فيه الفعل في la forme active باش يجي كيما هو. مفهوم؟ هكذا باش نفهمكم مليح. alors هنا le verbe être شو يولي؟ fut. le verbe être au passé simple c'est fut. répare أحمد. نعطيكم مثال واحد آخر أكثر وضوح. هنايا شوف نعاودوا هذه الجملة نفس الجملة تاعنا هذه نعاودوها. هنايا في لو بريزون. لا حنا نخدموه في لامبارفي. أحمد شوف معايا. أحمد réparer le vélo. très bien. alors نديرو نتبعو الشيما تاعي. أحمد يولي complément d'agent. le complément d'objet direct في la voie active نتاعي يولي sujet passif. نكتبوه le vélo par أحمد. très bien. واش مازال هنايا؟ مازال لي لو فيرب. صح انايا قلت لكم هنا نديرو l'auxiliaire être. l'auxiliaire être هاوليك مانيش راح نجيبو في الزمن اللي حابو انا. نو راح نجيبو في نفس الزمن اللي راه مصرف فيه الفعل في لا فورم اكتيف. هنا راه مصرف في l'imparfait دونك راح نجيب لو فيرب être à l'imparfait. شو يولي؟ يولي était.
été. Très bien. نهبط le participe passé. Le participe passé du verbe réparer هو réparer. Le participe passé أفعال المجموعة الأولى اللي تخلص ب ER devient accent. Ok, alors هنا ولات عندي une phrase à la forme pas passive. فهم فيما يخص الأزمنة نتوما التلاميذ بزاف عندهم بروبليم في الأزمنة. من بعد إن شاء الله نعطيكم من بعد تلقاو في لاباج إن شاء الله هذو التمارينات وهذو الأزمنة اللي ممكن يساعدوكم في هذا الدرس. مفهوم؟ إن شاء الله تعودوا فهمتوا هذا الدرس. حاولت نبسطوا لكم قدر المستطاع. لا بروشين فوا إن شاء الله ناخذ الجزء الثاني من هذا الدرس اللي هو الأزمنة المركبة. مفهوم؟ والجزء الثالث إن شاء الله نشوفوا فيه بعض الحالات الخاصة. ربي يوفقكم وفقكم الله إن شاء الله. صحة وفطوركم. السلام عليكم.